السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد مدنی، تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مدنی دا ڈیرہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ول نویں ویڈیو دے نال حاضر ہوں۔ تہاکوں ٻیا ہک ولا مرچاں ݙکھلیندے پیوں۔ کیا حال ہے چاچا گمن؟ ٹھیک ہے، فٹ ہیں، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت، دعا تیری۔ فٹ ہیں؟ خیر ہو۔ چنڳا وقت گزردا پئے؟ شکر الحمدللہ۔ خیر ہے، کہی چاتی کھڑیں، کیا کرے؟ کہی چاتی کھڑا، اے سئیں مرچ بیماری لڳدی پئی ہے۔ اچھا۔ ولا مرچ پاݨی لے پیا، خشکی دی وجہ نال مرچاں کردیاں پئن۔ مرچاں کردیاں پئن؟ جی۔ اچھا۔ ولا جیڑھا تکھا گھلے۔ ہاں۔ ہوا کتھے گھلی ہے، تہاکوں لڳسی ہوسی ہوا۔ بالکل، ضرور سئیں۔ ہوں وجہ نال مرچاں خشکی لڳ ڳئی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، گرمائش لڳ ڳئی ہے، مرچ ڈھاندی پئی ہے، نال نال ولا تھوڑی جیہاں کیڑا وی ہے مرچ دے وچ۔ کیڑا ہی لڳا پئے؟ جی۔ ماشاءاللہ، دوستاں کوں ݙکھلیندوں سئیں مرچاں ولا۔ تے ہݨ اے کیا کھاد شاد کوں ݙیندا پئیں کائنا؟ ݙتی پیوں جو اینکوں ہݨ ݙوجھے تریجھے پاݨی لے پیوں، نال اینکوں نائٹرو ݙتی پیوں، ادھ بوری وگھے اچ۔ اچھا، او سامݨے جیڑھا ڈرم لاتھے؟ جی سر۔ اچھا، تہاکوں ݙکھلیندوں سئیں، مرچاں ہی ݙکھلیندوں۔ گامݨ کھاندیاں تے پاݨی وی کھاد کیڑھی ݙتی پئن۔ اے دوستو، ݙیہدے پیو مرچاں سامݨے، ماشاءاللہ۔ گامݨ خان کھڑے سئیں۔ اے ہنیں دیاں مرچاں ہن۔ کیا وجہ چا گامݨ، پھل شل حالی حال کائنی چاتیاں مرچاں؟ اے ݙیہدے پئے مرچاں؟ اچھا۔ پھل چیندیاں پئن۔ اے ہݨ جتھے پھل شل اے جیڑھا ہے نا۔ ہاں۔ بیماری لڳدی پئی ہے پھل دے وچ۔ اچھا۔ ٹھیک ہے، اے بیماری جیڑھی ہے پھل دے وچ، اے ہیندے وچ انڈا تھیندا ہے، نکڑا۔ اچھا۔ ولا ہیکوں لڳدی ہے کیڑا، اے مرچ دے وچ ولا محجوب مرچ تھی ویندے۔ ہاں۔ ݙنگ مرے نے، مرچ ڈھہ ڳئی۔ اچھا۔ جی۔ او سامݨے ڈرم وچ کھاد کیڑھی ݙتی پئیں؟ نائٹرو لائی پیوں۔ نائٹرو لائی پیو؟ جی۔ کھاد ڄل ݙکھالوں سئیں۔ مرچاں ݙیکھوں۔ مرچاں دوستو ݙیکھو۔ امید کراں تہاکوں مرچاں چنڳیاں لڳیاں ہوسن۔ مرچ ساری بہترین ہے۔ ہاں۔ مرچ چنڳی ہے تاں ماشاءاللہ۔ مرچ بہترین ہے، ساری چنڳی ہے۔ حالی حال قد کائنی کیتا، ایویں نہ چا گامݨ۔ بس قد کریسن ہݨ، اینکوں کھاد لئی پیوں حالی نائٹرو۔ اچھا۔ ہاں، اے ہݨ اڳے لئی ہے سے کجھ فرق پئے ڳئے۔ ہاں۔ ولا لائی پیوں، ولا کجھ فرق پئے ویسی۔ اچھا، اچھا۔ ہاں، بقایا جیڑھی ہے، او جیڑھی نویں ہک بیماری ہے، جے مرچاں سکدیاں پئن۔ ہاں، ہاں۔ او پتہ نہیں کیا ݙسیندے ہن، ساکوں تاں ناں نہیں آندا۔ او سئیں سیوی لڳدی پئی ہوندی ہے تقریباً۔ یعنی کہ او سیوی نہیں۔ ہاں۔ او کوئی ٻی بیماری ہے۔ اچھا، او ٻی بیماری ہے؟ ہاں، مرچ سکدی پئی ہے۔ اوندا فقط ایویں ݙسیندے پئن۔ اوندا فقط ایہو ہے جو سپرے مارو، دوائی مارو۔ ہاں۔ بس۔ اچھا، اچھا۔ کوئی کائے نہیں۔ مرچ کوں تریہہ نہ ݙیو۔ اچھا۔ مرچ کوں تریہہ ݙیندے پیو تاں اے پھل کر ویندی۔ ہاں۔ اور اوں دے بعد جیڑھی مرچ چاتی کھڑی ہے نا، ہاں۔ اے خشکی دی وجہ نال او مرچ ڈھاندی پئی، نال ولا بیماری لشکری جیڑھی ݙسیندے سوندی، او نکڑی کھدی۔ ہاں، ہاں، دُݙی، دُݙی۔ ہاں، او مرچ دے وچ آندی۔ اچھا۔ بعد اونکوں ݙنگ ماریو، او منڈھوں ݙنی سمیت مرچ ڈھٹھی ڳئی تلے۔ ہاں، ہاں۔ نال میں مرچاں پٹ ڳیاں، اے اپݨا ڈھٹھا پیا ݙو۔ ہاں۔ او یاسین ڈھور دے پاسے ہٹائی ڳئے۔ ہاں۔ ولا مرچ توڑے سے۔ ہاں۔ اوندے وچ بالکل ٻیٹھا آ ڳیا۔ کیڑھا او ٻیٹھا؟ ٻیٹھا آ ڳیا۔ ہاں۔ اوندی ولا دوائی شوائی کوئی گودے کوں ݙسیا وے کائنا؟ یعنی کہ او گودے کوں ݙسے سے۔ ہاں۔ او آکھے بعد جݙاں میں او دوائی کیتی، او ولا مرچ مار کھائے۔ چلو ٹھیک ہے، ڄل کھاد ݙکھالوں گودے دوستیں کوں۔ ہاں۔ ہاں۔ کھاد دا کٹو ہے لاتھے۔ ہاں۔ خالی چالا تے کھاد ڈرم دے وچ ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے دوستو ݙیہدے پئے، کھاد کیڑھی ݙتی ہے ویسے؟ اے نائٹرو ݙتی ہے سے۔ ہاں۔ اے اینکوں ہݨ اے ہل پئے کرن، ایندے وچ کہی پئے مرن، اے ایویں تھی ویسی جیویں لسی ہووے۔ اچھا۔ ہاں۔ لسی ولا پیندے رہندے ہو؟ یا جیلے تریہہ لڳدی ہے ولا کجھ آپ پی چھوڑن۔ ہاں۔ جیڑھے وݙے اندر نے اے وردی پیٹی پاتی ودے ہوندے۔ ہاں، ہاں۔ ہݨ ہک گلاس ہک پلا چھوڑن۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ پہلے دوائی اچھی جو ہاں ٹھردا ونڄے جے تک ونڄو۔ ہاں، ہاں، اے کھاد سپرے والے کوں۔ جی، جی، ہاں۔ ہاں، ہاں۔ اے ہنے کوں۔ چلو ٹھیک ہے۔ سگوٹی آوے نا۔ ہاں، ہاں۔ اے پینٹ شال پاتی ودے ہوندن۔ ہاں، ہاں۔ دل تاں ایہا جو ݙو ہوون جیڑھے او چھوڑ ویندن ہنوں نے اتے میری دوائی تے کھاد اچھی ݙیو۔ ہاں۔ ٹھیک ہے۔ امید کرنا ہے ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی تہاکوں، اگر چنڳی لڳی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دا بٹن وی دبیسو۔ نال ہݨ اساں ماشاءاللہ۔ اے مرچ ڈھٹھی پئی ہے۔ اچھا۔ اے مرچ ڈھٹھی پئی ہے۔ ہاں، ݙکھالی ہے دوستیں کوں ݙکھالی۔ اے ݙیکھ گھنو۔ اے مرچ تے اینکوں بیماری تے خشکی ہے۔ اچھا۔ نال اینکوں ݙنگ مریندی ہے، مکھی ہے۔ ہاں۔ اے مرچ ڈھہہ ویندی ہے۔ ٹھیک ہے دوستو۔ کوئی حل کرو، دوائی کوئی اچھی بھیجو۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ ملسوں ول نویں ویڈیو دے وچ انشاءاللہ۔ امید کراں ساݙی اے ویڈیو چنڳی لڳی ہوسی، اگر چنڳی لڳی ہووے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریں۔